گوادر ءِ اولی لانچ ہوٹل۔ گوادر ءِ پدی زرا لانچ ہوٹل ءِ دگہ ندارگ ءُ دروشمے۔ بلوچ زر ءِ زیبائیں ندارگ گوں وش تامیں چاہ ءَ ارواہ ءَ تاہیر ءُ بالاد ءَ وشنود کننت۔ لانچ ہوٹل پدی زر بلوچستان ءِ زیبائیں شہر گوادر ءِ روبرکتی نیمگ ءَ تیاب دپا انت۔ پہاد ءُ قدیر دوئیں براتاں گوستگیں سال ءَ وتی پت ءُ پیرکی میراث کوہنیں لانچ ءَ سینگارینت، سمبہینت، رنگ ءُ روگن کت ءُ یک ہوٹلی ءِ دروشم دات۔ گوادر ءِ بازیں ہند ءُ دمگاں چہ سیل ءُ سوادی مردم بیگاہ ءُ روزرد ءِ وہدا لانچ ہوٹل ءَ کاینت، گوں وش تامیں چاہ ءِ سرکاں گرگ ءُ روچ بڈ ءِ ندارگ، زر ءِ چولانی، بالی مرگانی، روزرد ءِ جمبرانی دلکشیں ندارگ ءَ گوں وتی گم جتیں ارواہ ءَ ساکم کننت۔ اے ہوٹل بہرحال سک شریں ہوٹلے، خاص کر ادا صاف ستھرائی ءِ باز خیال است انت۔ دومی کیفے گوادر ہوٹل، کیفے پدی زر گوشنت، لانچ وت منا اشتکو مردم ننداں، چاہ وراں، ادا کافی است انت، ادا چلی میں ہم سسٹم است انت ادا، اور چپس وغیرہ ہم است انت، ہر چیز سہولت ادا بہرحال موجود انت۔ اور شریں ٹائم پاس جاگہ ءَ، گوات کشی، بہرحال وشیں لوکیشنی سرا ایں اور شما وت بھی چارگ ءَ گندگ ءَ، بہرحال مارا سک دوست بی۔ مرچی ما آتکیں ادا گوادر ءِ وزٹ ءَ، ماشاءاللہ اے بیچ ایں، چاہ ایں، باز ایڈونچرس جاگہ ایں اور اے کیفے ما باز وش لگت، باز شریں چاہ، چپس، ہر چیز، باز وشیں جاگہ ایں۔ مئے وزٹ باز شر بوتا گوادر ءِ۔ مئے گوادر ایکسپیرینس آلویز the best. تو یہاں پر آج ہم لوگ آئے ہیں، گوادر کو وزٹ کیا ہے۔ پہلے بھی ہم کافی آ چکے ہیں، کافی دفعہ، لیکن آج ہمیں ڈاکٹر صاحب نے یہاں پر وزٹ کرایا، تو آپ دیکھ سکتے ہیں بہت ہی پیارا ویو ہے، یعنی کہ چائے اور سمندر، بیچ، بہت ہی ایک زبردست جگہ ہے۔ مطلب ہم کافی انجوائے بھی کر رہے ہیں اور گوادر کی خوبصورتی کو انجوائے کر رہے ہیں، ہمیں کافی اچھا لگ رہا ہے۔ گیشتر مردم بیگاہ ءِ روزرد ءَ دلکشیں دریا ءِ روچ بڈیا گوں کوہ ءِ ندارگ ءَ کنگ ءَ پہ کاینت۔ عکس کش حاجی عبید ءِ ہمراہی ءَ شریف ابراہیم، وش نیوز، گوادر۔